Alors qu'est-ce que vous en pensez? Est-ce qu'aujourd'hui, on peut considérer ce type de financement éligible au financement Mourabah? Est-ce qu'on peut considérer que la banque qui va financer dans un pays donné, qu'elle n'a pas vu, absolument pas, elle n'a pas vu le bien physique, c'est un financement éligible à la Mourabah? Je peux le constater dans les comptes comptables, je peux constater que je l'ai reçu, mais la réalité du terrain est que je ne l'ai jamais reçu. Donc ce genre de financement est absolument interdit en Mourabah. Alors, deuxième nature de maquillage, ce qu'a cité M. Kérat, c'est tous les frais accessoires liés au contrat Mourabah. Quand moi je possède le bien, toutes les dépenses qui sont liées à ce bien, pour le stocker, pour le maintenir en état, pour l'assurer, sont à ma charge, parce que je suis considérée, moi, banque, comme propriétaire. Je ne peux pas transférer ces frais au client final, sous prétexte que ce client final va acheter le bien in fine. Et cette façon de faire fait également partie des maquillages qu'on peut retrouver, ou des pratiques de maquillage qu'on peut retrouver chez certaines banques. Alors, Hamish Jiddiya. Alors, Hamish Jiddiya est le dépôt de garantie. La traduction française est le dépôt de garantie. C'est une mauvaise traduction. Et en toute sincérité, on n'arrive pas à trouver une traduction adéquate pour Hamish Jiddiya. Donc, c'est la marge de confiance, la marge de confiabilité, la marge de sérieux. Quand on parle de dépôt de garantie, personne ne pense à traduire dépôt de garantie par Hamish Jiddiya. Malheureusement, ou heureusement, c'est la traduction officielle. Alors, le droit des transactions commerciales en finance islamique a identifié trois concepts inexistants aujourd'hui dans la finance classique. Hamish Jiddiya, dont on a parlé, donc c'est un montant qui est octroyé lors de l'expression du besoin par le client à la banque islamique et destiné à s'assurer de son sérieux quant à la conclusion du contrat de Mourabah. Ce n'est pas un montant qui est acquis à la banque, c'est une avance restituable. Il est très important aujourd'hui de noter la définition de l'avance restituable et qui, si le client exprime le besoin, lors de la conclusion du contrat, peut se transformer en avance, s'il exprime le besoin. Mais, disons, le cadre général est de la considérer comme une simple avance restituable. Alors, quelle est la règle, disons, l'une des conséquences comptables? Aujourd'hui, si jamais je ne m'entends pas avec le client et j'arrive à une rupture de contrat, une cessation de contrat, est-ce que moi, banque, je suis habilitée à considérer que le dépôt de garantie, ce fameux Hamish Jiddiya, est un montant qui est destiné à compenser, disons, soit la perte si j'ai engagé des frais préalables, soit carrément le manque d'opportunité. C'est-à-dire que moi, j'avais une opportunité de vente, ben, je n'ai pas vendu, à la limite, donc je suis fondée à le prendre et à le comptabiliser dans mes comptes. Et bien cette pratique est également considérée comme une pratique de maquillage. Le dépôt de garantie n'est absolument pas destiné à compenser le préjudice subi par la banque. On est autorisé à prélever le montant du préjudice, mais à hauteur du préjudice. Et on s'arrête là. Et on ne rentre pas dans les interprétations. Est-ce que moi j'ai subi un préjudice financier, préjudice moral, j'avais une opportunité, j'ai manqué l'opportunité. Donc tout ça fait partie de l'habillage. Toutes ces pratiques commerciales font partie de l'habillage de la Mourabah. Alors, l'avance ne pose pas de problème. Donc l'avance, c'est le montant qui est donné, lors de la conclusion du contrat. Donc même au niveau de du processus et dans le temps, il n'apparaît qu'à la fin, alors que Hamish Jiddiya, il apparaît en amont. Déjà, à l'expression du besoin, je peux donner à la banque islamique un dépôt de garantie. Alors, le dernier concept qu'abordait Kérat, c'est l'arbon. Alors, l'arbon, effectivement, il pose beaucoup d'interprétations dogmatiques et de différences d'interprétation. مجمع الفقه إعجاز avec quelques إعجاز. Si jamais on considère que l'arbon, c'est-à-dire que nous avons fait un contrat avec un arbon et que le client désiste, ne conclut pas le contrat Mourabah, la banque est autorisée à considérer que c'est un produit. Mais à condition qu'il soit bien mentionné au départ, lors de la conclusion de l'expression du besoin, qu'il verse un arbon et qu'il ne verse pas un
Donc ça doit être clairement précisé. Et ce n'est qu'à partir de cette distinction que l'argent peut être prélevé par la banque ou considéré comme un montant destiné à compenser la perte. Alors la règle numéro 2. Quelle est la règle numéro 2 au niveau des principes de la charia? C'est une règle inexistante aussi au niveau de la finance traditionnelle. Ce que nous savons tous aujourd'hui, c'est que quand vous avez quelqu'un de défaillant, c'est classique, il est défaillant, vous le mettez en demeure, il ne veut pas payer la créance, vous commencez à alimenter le compteur des intérêts, ou là des pénalités, ou là on peut les appeler comme on veut. L'essentiel, on ne rentre pas dans le cadre là, on sait que nous avons un débiteur défaillant, il commence à payer des même s'il ne les paye pas, en tout cas le compteur tourne. La banque commence à alimenter son compteur d'intérêt, de retard ou la de pénalité. Alors les règles de droit musulman n'autorisent pas cette façon de faire. Et distingue entre disons deux choses importantes. D'abord le débiteur défaillant de bonne foi et les débiteurs défaillants de mauvaise foi. Et ça c'est très, très difficile à intégrer dans les, disons dans le courant de pensée traditionnel ou la classique. Alors s'il est de bonne foi, ça veut dire que la personne franchement est en cessation de paiement, pas parce qu'elle a de l'argent et qu'elle ne veut pas vous payer, mais franchement parce qu'elle n'a pas les banques. Donc aujourd'hui il n'y a aucune application d'intérêt, ni de pénalité. La banque islamique se contente d'attendre. Elle n'est pas fondée à comptabiliser des majorations ou des pénalités. Et ça c'est très important. Alors qu'est-ce qui se passe quand il est de mauvaise foi? Ça veut dire que c'est quelqu'un qui a les moyens de payer, qui ne veut pas le faire, pour des raisons X ou Y. Est-ce que la banque peut appliquer des pénalités? Alors, sans parler d'intérêt, parce que le terme intérêt est incompatible avec même la notion d'interdiction de l'intérêt ou la tahrim riba في المالية الإسلامية. Alors, le mujamma al-fiqh, le Jadda, Ajaz, il a permis de constater ce qu'ils appellent des pénalités à titre dissuasif, c'est-à-dire qu'aujourd'hui ce n'est pas un compteur d'intérêt en fonction des jours de retard aujourd'hui c'est une pénalité pour non-paiement, alors que la personne a les moyens, ou l'entité, ou l'entreprise, ou le particulier a les moyens de payer. Seulement, la banque n'est pas autorisée à utiliser ces pénalités-là. Elle doit les verser à des associations à but non lucratif. Donc ce n'est pas un produit de la banque. La banque n'est pas autorisée à considérer que c'est un produit. Alors que nous savons tous dans les crédits classiques que les pénalités sont un produit bancaire. Exceptionnel, mais sont un produit bancaire, classique. Alors, la règle numéro 3. La règle numéro 3, c'est le zilès. Ce que nous appelons, nous, en processus comptable ou en processus commercial, les remises arrière. Que signifie les remises arrière? Dans la pratique commerciale, nous savons tous que si vous avez des volumes d'achat importants, le fournisseur peut vous fournir à la fin de l'année une remise, ou un avoir, ou une restitution d'argent en fonction du volume que vous avez acheté. Nous convenons que si vous achetez par exemple 30 voitures par an, à la fin de l'année, je vous offre une voiture gratuite. Ça c'est classique, c'est une transaction commerciale, il n'y a pas de souci. Mais quelle est la règle? المرابحة هي من بيوع الأمانة. يعني أن البائع والمشتري لهم علم بثمن البيع، بثمن الشراء، وبثمن الأجر. بيع معلوم بثمن معلوم بربح معلوم. Si moi, Banque islamique, à la fin de l'année, je reçois une remise, c'est-à-dire sur un produit Murabaha, que j'ai financé par Murabaha, eh bien il faut que le client final en bénéficie aussi. Parce que ce sont des ventes de confiance. Et donc comptablement, je ne peux pas prendre ces remises arrière et considérer que c'est un dû, c'est un produit bancaire. Il faut absolument que le client bénéficie. Et là encore, c'est un habillage de la Murabaha. Alors le cas que je voudrais partager avec vous, c'est-à-dire pour voir si un petit peu vous avez bien assimilé la logique du cas et la conclusion. Supposons que j'ai un client qui contracte un contrat Murabaha et qui annule le contrat. Bon, il a acheté une voiture, j'ai acheté pour lui une voiture, moi je suis banque islamique, j'ai acheté pour lui une voiture, il vient me voir en me disant finalement j'ai changé d'avis, je ne veux pas la voiture. Donc moi qu'est-ce que je fais? J'ai une voiture, je n'ai pas besoin d'une voiture en tant que banque. Ce que je fais, c'est que je revends la voiture. Alors si je la revends, moi j'avais convenu avec lui qu'il allait l'acheter par exemple à 120.
Moi, quand je la vends à 100. Là, je la vends à 150. Plus que le prix d'achat. Alors, la différence entre 120 dit le client ou 150 qui doit la prendre? Un le client. La banque. Non. Pas le client en tout cas. Ça, c'est l'explication. Vous voyez, client, c'est le propriétaire, pas le client qui s'est désisté. C'est le client qui a désisté. La question. Reformuler reproduire la question. C'est pas pour moi, malheureusement. J'ai un contrat Molaba. Le client, je lui ai acheté une voiture, je vais la lui vendre à 120. Vous l'avez acheté à 100. Je l'ai acheté à 100, je vais la lui vendre à 100. Il vient me voir en me disant, madame, je n'ai plus besoin de la voiture, finalement ça dépasse disons, ça dépasse mon budget, j'ai pas envie de la voiture. Moi j'ai un bien sur les routes. Vous la vendez à quelqu'un d'autre? Je la vends à quelqu'un d'autre. Oui. 150. Je la vends à 150. Donc je fais un profit plus que ce que j'avais convenu avec lui. Oui. Alors le profit, il est pour la banque ou pour le client? La banque. Pour la banque. La banque. C'est la propriétaire. C'est ta responsabilité. C'est la banque. Vous avez pris le risque. Le risque. Le rôle mobile rôle. Le rôle mobile rôle. Ah madame, le rôle mobile rôle. Le rôle mobile rôle. Parce que vous avez pris le risque. Le rôle mobile rôle. Vous avez pris le risque. Donc, le risque est au-dessous du prix d'achat. Et si vous vendez à 90, vous perdez. Exactement. Vous perdez aussi. Vous prenez le risque. En plus et en moins. ماشي في المرابحه في الوعي ولكن كتكون حتى الوسط حتى كيكون له في لاكسبتاسيون يعني المرابحه الحقيقيه كاينه في وسط الكونطرا المرابحه يعني تما البنك هو الوحيد البروبريتير يعني اللي عنده لو بيان يعني هو الوحيد اللي يقدر يبيعه. عندكم الحق هي لا بنك غتاخذ ولكن شنو هي القاعده الفقهيه؟ الرول موبيل رول. الغنم بالغنم والخراج بالضمان يعني اللي يتملك لو بيان Bien sûr. هو اللي عنده الحق في الغنم وعنده الحق في الخساره. Le risque. Alors quelle est la conclusion? À la fin, je conclue. Je voudrais partager avec vous deux conclusions. خدينا الدبلوم مدام. Certificat. إن شاء الله. كلكم ندخلوا خارجين. شنو هي la conclusion? C'est qu'aujourd'hui la comptabilisation n'est pas, la méthode de comptabilisation n'est pas neutre. D'un processus, quand je dis d'un processus, mais en réalité d'un processus ou d'un produit de finance islamique d'une manière générale, n'est pas neutre. Si aujourd'hui les comptes ne traduisent pas la réalité du processus shari'ati qui a été approuvé par le code de Sharia Hawad, alors on arrive à une déclassification le produit de finance islamique. Et le Maroc dans tout ça, la deuxième conclusion, et le Maroc dans tout ça. Aujourd'hui, nous avons déjà fait l'expérience des produits alternatifs. C'est une réalité. نحن إن شاء الله مقبلون على une deuxième expérience de produits participatifs. احنا تنتقدموا كل مرة تنزيدوا لها سمية، ما عرفنا شنو غنسميوها، خصنا نلقاو شي سمية ثالثة. De finance participative. Est-ce qu'aujourd'hui, nous avons appréhendé le cadre dogmatique, le cadre shariatique, le cadre bancaire, mais est-ce que nous avons appréhendé les petits détails qui peuvent sembler des détails, est-ce que nous avons appréhendé le processus dans sa globalité? Est-ce qu'aujourd'hui, la loi bancaire, ou les méthodes de comptabilisation bancaire, ou le plan comptable sectoriel bancaire, prévoit un volet qui est spécifique à la finance islamique? Voilà. Malheureusement. C'est vous qui avez conclu, hein? Bien sûr, et j'assume. C'est vous qui avez conclu. Donc aujourd'hui, c'est très important. Malheureusement, au Maroc, on ne fait pas cette hada, mais on n'est pas encore préparé. Je dis, on a peut-être préparé une belle loi bancaire. Peut-être qu'elle est belle, hein, elle est mieux placée que moi pour l'analyser. Elle manque encore, elle souffre encore de beaucoup de manques sur des, disons, sur des volets accessoires. Je vous remercie. Merci Madame Benelli. Donc très rapidement, Madame Benelli a parlé d'un certain nombre, d'énormément de points. Donc je résume très rapidement ce qui a été dit. Donc elle a rappelé dans un premier temps les principes de la finance islamique et les normes de l'AOFI. Ensuite, elle a fait une lecture comptable en un temps record mais assez détaillé de l'opération de Molabaha à travers ses caractéristiques opérationnelles. Et elle a également donc, conclu par
la non-neutralité de la comptabilisation des produits et a fait un clin d'œil donc au cas marocain. Alors, juste pour résumer un peu les deux conférenciers, ils ont partagé avec nous un certain nombre de définitions, notamment la définition du murabaha, ses différentes formes. Ils ont fait également le parallèle entre le murabaha et un crédit conventionnel. Ils ont parlé également de l'habillage d'un crédit conventionnel en opération de murabaha, donc soria dans les uqud. Ils ont abordé de manière assez détaillée donc, les aspects comptables et les problématiques qui y sont liées. Ils ont donné un certain nombre d'exemples de maquillage des produits qui font que le contrat de murabaha n'est pas conforme à Sharia. Ils ont également insisté sur les détails opérationnels qui vont valider ou invalider une opération de murabaha d'un point de vue Sharia. Et au début de sa présentation, Dr Mohamed Khairat a parlé de murabaha d'un point de vue théorique et de murabaha d'un point de vue pratique en disant que c'était le farq min as-sama' wal ard. J'espère que le farq min as-sama' wal ard de ce Mohamed. Et donc on arrivera quand même à avoir un produit qu'on arrivera à commercialiser tout en respectant la conformité à la Sharia. Alors très certainement il y a un certain nombre de questions et d'interpellations des deux conférenciers. Donc on va prendre une série de questions. Je vous demanderai de vous présenter, de poser la question, de préciser à qui est adressée cette question-là. On prendra une série de 5 questions et ensuite on reviendra sur une deuxième série si le temps le permet. السلام عليكم. اولا اود اشكر الساده اللي كتبوا لنا اليوم بشرح ديال منتوج المرابحه اللي هو منتوج جيد زعما متداول في الابراك ومن جهه اخرى عاوتاني واحد المنتوج لمجموعه ديال انا محمد امين عثماني je suis doctorant en finance islamique donc je suis un sujet sur la modélisation des profils risques dans les banques islamiques. دونك عندي واحد المجموعه ديال الاسئله دونك نريد نطرحهم لجوج للاستقرار. نختصروا على سؤالين كل واحد في المداخله باش نعطيو الكلمه لشويه. قضيه غير المرابحه ملي كنشوف فيها في ان كادر جينيرال كتبان بان برودوي فينانسيي نورمالمون لو برانسيب ديالو انه يكون عندنا واحد المنفعه لجوج طرفين. كاين واحد البرانسيب اللي معروف ديال داير اللي افتتحنا به هو قضيه الغنم بالغنم. ولكن ملي كنشوفوا المرابحه كنلقاو بانه الريسك اللي كتاخذوا الابناء هو واحد لو ريسك اللي ريدوي او مينيموم. علاش؟ اول حاجه كنبداو بوعد وفي هذاك الوعد كنزيدوا ناخذوا الهامش الجديه. ملي غادي ناخذوا الهامش الجديه غادي نتمشاو مع الوعد ملزم لو كليون ماشي لا بنك. ملي غادي نزيدوا نوصلوا للمرابحه فريمون بروبرومون دي اللي غادي تكون في لوفر لاكسبتاسيون في هذيك الوقيته غادي ناخذوا عاوتاني دوطخ غارونتي. وميم الوسيله الوحيده اللي يقدر يكون فيها لو ريسك على لا بنك هي ملي كتكون لا بنك عندها لا بوسيبيتي ولا لا بروبريتي ديال المال. هذيك لا بروبريتي دابخي المعايير اللي كاينين خص نورمالمون واحد فيريفيكاسيون فيزوال كديرها لا بنك دونك تقدر تكون غير بروبريتي ديال الاوراق. نورمالمون في معايير كنقول بان خصنا اون فيريفيكاسيون فيزوال ديال لو بيان. هذيك لا فيريفيكاسيون هذيك لا ديوري حتى هي ريديو مينيموم. اون بلوس كنزيدوا عاوتاني لو كليون هو الوكيل ديال البنك باش يشري السلعه ويتسلمها. يعني واحد مجموعه ديال القوانين اللي اكطوالمون يعني في المعايير كسوا ديال لاوفي ولا لي زوتر اللي بالنسبه لهم يعني مقبوله ولكن كتخلينا بانه منتوج المرابحه كيبان بانه ما كاينش لو ريسك بور لا بنك. لو ريسك اللي ريدوي او مينيموم بور لا بنك. دونك هذا هو التساؤل ديالي. شكرا. السلام عليكم. وائل امينو كريم سبيكترم. اولا نتقدم الشكر للسي محمد خيرات والاستاذه بنانه الابهار القيم وكذلك الشكر للجنه المنظمه. بالنسبه للاستقرارات تكلمتي على المرابحه العاديه المرابحه المصرفيه. واش ما نقدرش نقول ان مستقبل المرابحه هو واحد المرابحه نقولوا مثلا الطريق الثالث اللي تكون فيه شركات متخصصه في المرابحه، يعني مثلا شركات متخصصه في مرابحه السيارات ولا شركات متخصصه في مرابحه مثلا واحد المواد معينه وتكون هذه افضل من المرابحه يعني المصرفيه لان الزبون كيربح من ناحيه ان ذاك الشركات عندهم واحد هامش تاع انهم ياخذوا المنتج بواحد الثمن يعني
اقل من الثمن تاع السوق لانه كيشريو واحد الكميه كثيره. وبالنسبه للزبون يمكن يربح من هذه الناحيه ان البنك عنده يعني يقدر ينزل الثمن على واحد المرابحه العاديه لانه غياخذ ثمن السوق. واش ما كتشوفش ان هذا يعني يقدر يكون واحد المرابحه ترضي يعني الجانب الفقهي وحتى الجانب يعني الاقتصادي، بمعنى ان الزبون عنده واحد الثمن يكون اقل، واللي هذا في خدمه الزبون حتى خدمه البنك لان تكون عندها قاعده زبناء اكبر. شكرا. شكرا سي وائل. شكرا. أولا طبعا أشكر المتدخلين بالنسبة لشرحهم المرابحة وبالحرارة تشريح المرابحة. Je voudrais en particulier adresser une question Pardon, si vous voulez juste vous présenter pour l'assistance. Lourdes Sphiri, pour ce qui est de la présentation. Je voudrais simplement revenir sur le 1% d'intérêt, non pas au sens de la débat, mais d'intérêt pour la finance islamique. Vous avez mentionné 1% comme étant le pourcentage de finance islamique de par le monde. Je crois qu'il faudrait relativiser ce chiffre. Dans la mesure où la finance conventionnelle, et je ne connais pas le chiffre exact, mais est plusieurs fois supérieur au niveau par rapport au PIB mondial. Le chiffre existe. On connaît le chiffre exact de la finance conventionnelle par rapport au PIB mondial qui est exorbitant. Et donc, alors que la finance islamique, par contre, elle porte sur des actifs tangibles. Donc, il faudrait comparer plutôt le PIB mondial par rapport à la finance islamique, ce qui donnerait un chiffre beaucoup plus élevé et qui, au lieu de diminuer l'importance de la finance islamique, la remettrait dans son contexte. Je vous remercie. Merci, c'est Spiani. C'est Alain. السلام عليكم. مشكورين الأساتذة المتدخلين واللجنة المنظمة العالمي دكتور البحث في المالية العمومية. في واحد الملاحظة بالنسبة للمرابحة بالنسبة في علاقة الأبناك المغربية مع الأبناك الفرنسية اللي هي كما تعرفوا هي أغلبيتها يعني مشاركة في رأس المال ديال الأبناك موجودة في داخل الوطن. هناك بالرجوع الأدبيات ديال الأبناك في الخارج تلاحظوا بأن لما تيتطرقوا للمرابحة تيتكلموا على الهامش يعني الهامش الربحي، كيقولوا أنه تتكون من نقولوا لا مارج فينانسيير. Déjà, il est constitué par la marge bénéficiaire, mais cette marge bénéficiaire est constituée d'une marge financière qui constitue le coût de l'intermédiation financière. Donc, il a هذه العلاقة هذه ربما هناك واحد التأثير أنا ماشي متخوف ولكن هو غير يعني باش نردوا البال في المستقبل لأن غالبية البنوك اللي في المغربية عندها علاقة مع البنوك في الخارج غالبا في فرنسا مثلا. إذا واش ما يكونش واحد التأثير على اللي طبع العلاقة ديال المرابحة اللي جرى عندنا في المغرب مع النمط اللي المرابحات في الخارج في فرنسا مثلا تيفكروا عليها. أنا نزيدكم إضافة أنه مثلا في البيانات ديال وزارة المالية الفرنسية تيتحدثوا على الريجيم ديال المرابحة باغ اكزومبل ils insistent sur ça. تقول بأنهم هما معذورين إلى حد ما، ماشي نقولوا لهم دي شريعة كومبلاينس وهما أصلا ليسوا مسلمين، ولكن هما في التفكير تاعهم كاين واحد الطابع تيعطي بأنه المرابحة هي في الأصل على هما تيتصوروها هي واحد توجور إلى كالك سور واحد اون شارج فينونسيير. دونك ربما عندنا واحد المجهود إضافي في المغرب في يوم ما نوضعوا المرابحة على قواعد سليمة أنه نردوا البال لهذه المسألة. شكرا. سي عمر اسمح لي ندخل لك غير توضح الناس النقطة ديالك ولا السؤال لكن ممكن
مباشرة كنطلع على الوثيقه الرسميه ديال وزاره الماليه اللي كتحدد الريجيم الفيسكال ديال المرابحه، هو تيقول بان المرابحه الهامش الربحي يتكون من لا شارج فينانسيير، يعني الكلفه، اسمها الكلفه الماليه للمرابحه. اذا لا زالنا في نمط التفكير ما تنتحدثوش على هامش ربحي ديال البيع والشراء، كنتحدثوا على هامش ربحي اللي تينبثق من توظيف المال. يعني مازال كاين واحد الفجوه وربما هاد النقص باش الاثر عليها على المغربيه هو الشغل. بارك الله فيك. ناخذ سؤال اخر سي سمي نشوفوا على الاسئله. السلام عليكم. في البداية نبغي نشكر الأخت والأخ على المداخلات القيمة. أنا محمد الهيثمي، حامل لمشروع جديد في التمويل الأصغر الإسلامي، وسيتحقق إن شاء الله، يعني طال الزمن أم قصر إن شاء الله. يعني أنا من الناس اللي تيشجعوا المالية الإسلامية، ولكن كذلك أنا من الناس اللي تنتقدوا الفاعلين في ميدان ديال التمويل الإسلامي على المستوى العالمي وكذلك على المستوى الداخلي. ففي الحقيقه يعني المداخلات يعني عجبتني بزاف. اللي عجبني فيها بزاف هذه المره خاصه الصراحه من طرف الاخت وكذلك من طرف السي قيراط. بغيت نرجع للملاحظه ديال الفرق بين السماوات والارض، وتنهنيك السي قيراط على هذا الصراحه، لانه بالفعل هذا الشيء اللي كاين. ف يعني هذا الشيء اللي كاين علاش يعني تو سامبلومون كاين مجموعه ديال الناس اللي تنعرفوهم يعني في المستوى العلم ديالهم في ميدان الفقهي على المستوى الماليه الاسلاميه، ولكن ملي يعني نمشيو للمؤسسات التمويليه ديالهم تلقى بالفعل الاجراء العملي لا براتيك كوتيديان نا ريان افوار افيك يعني افيك لي ريغل كي سون تينونسي يعني في دي ديسكور في دي فورماسيون الى اخره. انا ربما يعني تندعو الاخوان اللي تيعملوا في هذا الميدان على المستوى الفقهي، والتالي تنتوجه لك السي قيراط، هو يعني الاجتهاد اكثر. فإلا بقينا يعني على المستوى الفقهي وعلى المستوى يعني القواعد تنتكلموا بلغه يعني اللي هي يعني فرض ذاتها وتستمد من يعني من مجموعه ديال القوانين الفقهيه، وكذلك على المستوى الواقع في وضع اخر ما عمرنا ما غنقربوا. فلهذا يعني ناخذ الامثله، جوج ديال الامثله اللي طرقتيو لها. المثال ديال التسليم لا ليفريزون، اسمح لي السي قيراط الا غنطلبوا من اي بنك وكذلك مؤسسه ديال التمويل الاصغر الاسلامي نقول لها ضروري tu dois disposer d'un espace de stockage، يكون عندك ان بيرسونيل كاليفي pour la réception pour le contrôle et pour la livraison، اسمح لي تنطلبوا شي حاجه اللي في اعتقادي انا من المستحيل غيتفق معك هذا السيد غادي نصفق عليك، ولكن ملي غنمشي للانستيتيوشن ديالي راه غندير حاجه اخرى، لان الواقع تيفرض عليا عكس ذلك. وبالتالي هذا يعني الابناك ديالنا لا على المستوى المغربي ولا سواء غادي يتفق معك وغيدير حاجه اخرى، سواء ما غاديش يتفاعل معك على المستوى ديال الماليه الاسلاميه. هذه مساله. كذلك سنعطي المثال الثاني ديال في المداخله ديال السيده سليمه وتنتفق معك يعني في الملاحظه، هو اننا لوسكون فا كونتابيليزي لو بروفي au moment de la vente، يعني تنفرض على لا بنك واحد لا سيتياسيون اللي زعما صعيب انني غنطلب دابا من ابناك حاليا على المستوى المغربي انهم ياديريو لا فينونس اسلامي. كيفاش غادي تكونتابيليزي لو بروفي au moment de la vente يعني en adossant la transaction à une transaction d'achat et de vente et non pas à une opération de crédit, alors que يعني le risque crédit il est là. il a خدينا le cas ديال la société de financement actuelle au Maroc اللي هي affiliée le grand groupe actuellement, elle donne يعني elle finance des opérations sur 15 ans. وإلا غتسجل العمليه aujourd'hui يعني le profit غتimputé على 2013 alors que le risque crédit il court durant 15 ans. زعما سمحوا لي زعما تنطلبوا من شي حاجه irréaliste. واش يعني في المقابل d'un point de vue comptable est-ce que le fisc va accepter de passer une provision؟ لا il ne va pas l'accepter، غيقول حتى تدعيه. et donc انا يعني من خلال هذه المداخله يعني بكل صدق تندعي بدرجه كبيره الاخوان الفاعلين على المستوى الفقهي للاجتهاد اكثر،
لانه في جميع الحالات هاد الاخوه اللي تيعملوا على المستوى الفقهي راه ملي تيكونوا في لا براتيك راه تيديروا حاجه اخرى. سمحوا لي. لا دونك يعني هذا هو الطلب. وحنا على المستوى المهني اسمح لي بصراحه تلقاو صعوبات على هذا المستوى، لانك عمليا تتعين تخمم كيفاش تقرب تكونفيرجي ليسبري شريعتك فقهي بالحذافير ديالو يعني على المستوى الواقع زعما تلقى صعوبه. لهذا خص المزيد من الاجتهاد وشكرا. شكرا سي محمد. نرجعوا للسؤال الاول ديال سي محمد امين حول المخاطر. واش البنوك كتاخذ شي مخاطر ولا المخاطر ديالها قليله، واش داك الربح سؤال واضح طيب بسم الله الرحمن الرحيم. أبدأ بنقطة أن الإسلام يؤمن بفقه التدرج، وأن الإسلام لم يطلب الناس الابتعاد عن الربا إلا بعد نشر ثقافة الزكاة والصدقات، بحيث لا تنتظروا إذا طبقت المالية الإسلامية أو فتح بنكان أو أكثر أو 5 مؤسسات تمويلية أو كذا سيكون حالنا غير الحال. هذا تفاؤل مذموم. الربا جاءت بعد نشر ثقافة الصدقة والتبرعات ونشر ثقافة الزكاة، وأصبحت واقعا بعد ذلك تطلب الناس من الابتعاد عن الربا. ما ذكره الأخ سي محمد أمين في قضية المخاطرة ديال البنك هي مخاطرة وقتية، ولهذا حتى المرابحة الشرعية عند المالكية مكروهة، لأنها غير لا تتماشى مع مقاصد الشريعة وتشوف إلى المشاركة، إلى الإنتاج، إلى الصناعة، إلى البيوع العادية. أما المرابحة في حد ذاتها غير مقصودة شرعا، ولهذا المالكية أدخلوها في خانة الكراهة وليست في خانة، قالوا الجواز مع الكراهة والجواز مع مخالفة الأولى. المخاطرة المقصودة هنا في فترة التملك، البنك عندما يتملك السلعة ولو 5 دقائق، وهذا لا يقع. أنا حسبتها 5 دقائق تملكها البنك، مثلا بنك الهلال ولا بنك النور ولا بنك دبي يتملكون السلعة 5 دقائق، يعني الفاصل بين توقيعي أنا وبين توقيعهم هم هي 5 دقائق كلها. الذي يهمني الإسلام لم يحدد مدة التملك حتى ولو كانت دقيقة. العبرة بمقتضيات التملك أو آثار التملك في هذه الفترة، سواء كانت كبيرة أو صغيرة. هل يستطيع أن يتحمل تبعات هلاك هذه السلعة في تلك الفترة أم سيحملها للزبون؟ إذا كان البنك هو الذي سيتحملها ولقد تحمل المخاطرة فمن حقه أن يربح. أما إذا كان الأمر شكليا الضمان لتبعة الهلاك على الزبون فهذا محرم بإجماع العلماء. في تعليق أنا نسيت إذا تكررت، في تعليق فقط عن المعايير. المعايير الشرعية ليست وحيا مقدسة. المعايير الشرعية ليست من الأمور يعني القطعيات، وإنما هي أمور اجتهادية يشوبها ما يشوبها. وأنا ناقشت مباشرة كثير من الذين صاغوا هذه المعايير، فسألتهم سؤالا مفاده هل تستطيعون أن تحددوا لنا القواعد والضوابط التي من أجلها أو بنيت عليها هذه المعايير، قواعد على منهج واحد؟ لم يستطيعوا الإجابة، على الرغم بأن ما قاموا به مجهود كبير وطيب، وأن هذا مطلوب الآن. وأنا أعتمد المعايير أيضا في الفتاوى لأنه واقع، ولكن ليس كل المعايير منضبطة لضوابط الدين ومنسجمة مع مقاصد الشريعة. فيها ما يسماه الإمام الشاطبي التلفيق المذموم. التلفيق نوعان، التلفيق محمود ويلفقون بين المذاهب الإسلامية، وأحيانا يلفقون بين الفتاوى الشاذة تحت عنوان جميل ورائع وخلاب اسمه المصلحة والواقع وبين بعض القواعد. فانتبهوا، فليس كل المعايير لكن مقبولة واقعا لحد الآن. نعم. شكرا سي محمود. السؤال الثاني ديال السؤال أمينو
حول المرابحه العاديه والمرابحه المصرفيه واقتراح ديال شركات متخصصه بحال كايفر. هي في الحقيقه هذا التصور اللي عطيتيه هو تصور بدا فيه المنظومه الاسلاميه ديال المشرق بدات ديجا في الاتجاه على اساس انهم تيخدموا بهذه الطريقه، تيعملوا احصائيات. هذه السنه انا مولت بالمرابحه كذا وكذا من سياره من هذا النوع، كذا وكذا يعني شقه او عقار من هذا النوع، كذا وكذا، وتيشريوا الجمله. وهذا من اجل ماذا؟ من اجل طبيعه الحال الكسب بالنسبه للبنك، وانما هو كسب مشروع، وبالنسبه حتى تقليل التكلفه بالنسبه للمشتري. هذا علاش حتى انا ملي قدمت يعني الطريقه ديال تقييد او تدوين المحاسبين نقول انه البنك يقتضي الحال ان تكون له مخازن، ماشي مخازن بالمفهوم يعني بالمفهوم يعني الاولي ديال المخزون، وانما يعني انه مخازن في القوائم الماليه ديالها. وهذا فعلا بعض الابناء ديال المشرق هكذا يتم يعني بفعل الخبره، بفعل يعني التحكم في يعني في الاكتيفيتي بانكير، تيخدموا بهذه الطريقه، تيخدموا على احصائيات يشترون بالجمله ويبيعون، يعني تحولوا الى تجار الجمله. هذا ما كيعنيش انا عندهم مخازن، بحال دابا انا شريت 30 سياره و 40 سياره عرفت تنقول بالمرابحه راه تنخليها عند البائع، تنقول له نهار اللي غادي نبغي نبيعها راه غادي يجي السيد ياخذها من عندك. وهنا غادي ربما غنجاوب بطريقه غير مباشره على السؤال ديال الاخ اللي تيقول لك من غير منطقي او غير واقعي ان يكون عندنا كذا وكذا. سيدي سميح تفضل. نعم. انا عندي تعليق ما ذكرته الاستاذ مشكوره، لكن انتبهوا احيانا بان القوانين المحليه تمنع على البنوك، قوانين عالميه تمنع على البنوك وفق وظيفتها ان تقوم بوظيفه اخرى ليست هي وظيفتها الاساسيه. مثلا بعض البنوك في دول المشرق بدون ذكر الاسماء هي لها وظيفه قانونيه محدده، لا يسمح لها ان تحل محل شركه السيارات مثلا او بعض المنتجات لان القوانين لا تسمح. لكن الذي يحصل واقعيا، انا اقول لك واقعيا لان القوانين شيء، لكن واقعيا هو انشاء علاقه ما بين البنك وبين بعض المؤسسات التي عندها بضائع او سلع يحتاجها الناس عاده كالسيارات والامور الاخرى وما الى ذلك. واحيانا الذي يحصل ان البنك داخل الدوله ينشئ شركه خارج الدوله تخضع لقوانين اخرى. هنا يعني نوع من التحايل، والتجاره الدوليه تسمح، خاصه اذا لم تكن هناك اتفاقيات دوليه يعني في هذا الشان. والذي اميل اليه ان البنك ما يديرهاش، هو تنشئ شركات خاصه، لكن حتى وفق القانون المغربي وفق القانون العالمي ان حتى التمويل بالمرابحه البيع بالاجال له ضوابط صارمه. علاش؟ لان اذا درت انت شركه خاصه للمرابحه، البنك شنو المهمه ديالو؟ غادي يخدم، غادي تسبب له مشكل. فالقانون التجاري النظام الاقتصادي يسير وفق التوازن ووفق قواعد معينه. شكرا سي محمد. الملاحظه الثالثه ديال السي نور السفياني كانت sur la part de l'industrie des services financiers islamiques qui doit être relativisée par rapport à l'industrie des services financiers conventionnels, puisque sur cette industrie enfin conventionnelle, il y a une bonne part qui provient de la sphère financière et non pas de la sphère réelle, et qu'il serait plus judicieux de comparer la taille de l'industrie des services financiers islamiques à un indicateur comme le PNB ou un indicateur de la sphère réelle. Donc ça on note. السؤال الرابع كان السؤال ديال السي العمر العلوي حول العلاقه اللي كتكون بين الهامش الربحي ولا كونطابيليزاسيون ديالو طاق شارج فينانسيير. جو واش عندي انا تظهر بان الاستعلام واحد اطار عام او تخوف عام بانه تنقولوا ان يعني منتوج مالي اسلامي، وانما في الحقيقه نسجل نحددوا المفاهيم ولا تنهضروا بطريقه ضمنيه. تنبداو نقولوا يعني لانتيغي فينانسي لا مارش فينانسي، تنرجعوا وهذا اللي اشرت عليه في الاول في الكادر جينيرال، راه تنرجعوا للمنظومه ولا الاطار العام ديال الماليه، لانه نحن واعتذر ونقول نحن يعني بما فيهم انا اول تصور ديالنا ولا اول فهم ديالنا فهو يمشي على ضوابط تقليديه،
وتخصك ترجع نفسك، هو ضبط للنفس. انا كترجع نفسك وتقول وشنا هي الضوابط الاسلاميه. يعني ما نقدروش حنا دابا بحال دابا تقول فرنسا تعملوا هذا صحيح، وفرنسا ملي حددت واحد البرودوي المرابحه راه كان عندها واحد الهدف. فرنسا راه ما حددتش البرودوي المرابحه او لا بغات تعمل يعني الماليه الاسلاميه يعني حبا وكرامه في المسلمين، راه لاستقطاب الاموال. وحنا عارفين كاين خلفيات اخرى. بريطانيا عندها في 2004 انشات اول بنك اسلامي في لاسيتي دو لندن، كانت عندها واحد الهدف انها تنشر الماليه الاسلاميه ولا تساهم في الاقتصاد المالي الاسلاميه. بعيد عن هذا يعني الهدف كان تجاري محض في الدرجه الاولى، وهو هدف مشروع. كان هو الانسان ياخذ التحفظات ديالو، يعني التخوف ديالو في محله. ولكن ما نقدروش نلوموا على هاد الناس نقولوا راه غادي يبداو. هذا فعلا حقيقي. يعني نحن يعني لو كانت عندنا هنا كانت عندنا في المغرب واحد لجنه او هيئه مراقبه شرعيه اللي هي قائمه بذاتها وعندها واحد القوه وعندها واحد السلطه وعندها واحد المكانه، فهي من شانها ان ترجع الامور الى نصابها. يعني حتى لو كان واحد تفلت ولا كاين واحد يعني ليوتيليزاسيون ابوزيف، ان شاء الله الرحمن الرحيم الامور ترجع الى نصابها بالتدرج وانما تخوف الله. انا عندي تعليق، هذا تعليق سياسي، انا عندي تعليق شرعي. التعليق الشرعي هو اغتنام للفرصه، هو كيف يتحدد الربح. يعني هامش الربح كيف يتحدد. الفقهاء تحدثوا على مسائل. المساله الاولى يمكن كنقولوا هام شحال باش شريتها 100 درهم، ما يزيدش عليها التكاليف ديال التحمل ديال الترونسبور مثلا، ديال الضريبه ولا ديال كيقولوا المهم هام شحال قمت عليا توطال، كيدير توطالها هام شحال 100 درهم، اذا عطيني 150 درهم. بعض الفقهاء نصوا في المذهب المالكي بان تقول لهم شحال باش شريت انا، اهم شحال باش نقمت عليا، زائد تفاوضوا على كانوا في ثلاثه ديال الحوايج. وما المثال اللي جابوه الفقهاء القدامين هو مثال يعني كان يناسب زمنهم. كيقولوا انا شريت السلعه في الشام ونقلتها عزك الله على الحمار، الحمار كلفني التبان وكلفني الزرع، ووصلتها باش نوصل لك هذه السلعه هذه راه ندخل حتى ديك التبان والزرع وهذيك المساله ديال دابا. الامر انه تطور. الذي يهمنا هو في هذه المساله سواء كان الامر فرنسي او انجليزي او كندي او ايا يكون، هو انني اعلم تكليفا حقيقيا للسلعه ثم اتفاوض على الربح تفاوضا يخضع للمعايير ديال التفاوض. شكرا سي محمد. المداخله الخامسه ديال سي محمد الهيثمي وهي دعوه الاجتهاد الفقهي والاجتهاد المحاسبي اللي كنت باش تعليق. هذا كيمسني هو مباشره. لا الاجتهاد المحاسبي سي هيثمي انا اتاسف لان تنقول مشيتي في تصور كلاسيكي وتقليدي ديال الماليه، لان ملي تنهضروا على الاستلام وتنقولوا بان البنك يعني البنك من الضوابط الشرعيه ومن الضوابط المحاسبيه ان يسجل الاستلام وان يكون فعلا الاستلام، فهذا ما كانش بان الابناك خصها تكون عندها واحد المخازن ديال الاستلام. انا يمكن نعمل الاستلام بالتحول الى نقطه البيع. انا كبنك تندير واحد المندوب ديالي وتنقول الله يجازيك بخير غتمشي تستلمي داك السياره، غتمشي تقلبها فيها شي عيب ما فيهاش شي عيب كذا، تجربها تمشي بها واحد الكيلومتر وتقلبها. انا استلمت، خديت السوارد سنيت معاه، خديت الوريقات ديال الطوموبيل ولا ديال السياره، وهذا قبض فعلي حقيقي ما تيستدعيش انه يكون عندي واحد مخزن وانني نجيب السياره لعندي ونشوفها ونقلبها وكذا. يعني هذا ماشي امر، هذا امر مستدرك. يعني شويه ديال غير شويه ديال هذا نقدروا نتجاوزوا، وهذا ما يقع بالفعل. غير هو في الاستلام يعني في الضوابط تيقول لك كاين القبض الحقيقي كاين القبض الحكمي. شنو هو القبض الحكمي؟ هي ملي تكون عندي تنستلم الاوراق، هو لو كا ديال التمويل ديال العقار. العقار انا ماشي تنمشي ناخذ الدار نسكن فيها، لان حنا ملي تنشريو الدار تنمشيو نسكنوا فيها. البنكه ملي غتمول واحد الدار ما عندهاش غرض انها غادي تاخذ دار تسكن فيها، يعني ما غاديش تسلم لها او تملك بها بالمفهوم التقليدي، وانما التملك يكون بالاوراق. يعني انا ملي ناخذ الاوراق وناخذ يعني المفاتيح ونمشي نشوف الدار ما فيهاش عيب ما فيهاش كذا، فهذا يعتبر بمثابه قبض حكم، وهو قبض. هذا شرعا واش نقول لك ومحاسبيا وهذا فهو قبض، يعني ما كيستدعيش هذا الطريقه. يعني الاشكاليه الثانيه اللي طرحتها هي الاشكاليه بالنسبه مخاطر على عدم يعني انني بعت واحد المنتوج وانني تسلم صحيح
سلمته للبائع، ولكن ما الفلوس ديالو ما تسلمتهاش في الوقت، وبقيت كنديرها على دفعات، ودخلتي حتى واحد الاشكاليه فيسكال. ونعاود نرجع الله يجازيك بخير، الاشكاليه فيسكال ما عندهاش علاقه بالفقه، وانما هي عندها علاقه بالقوانين اللي كتمشي كل دوله. يعني ما خصناش نقحموها لان الفيسكاليتي نقدروا حنايا نستخدموها بالطريقه اللي بغينا. الفيسكاليتي نا ريان افوار افيك ضوابط شرعيه ولا محاسب. وداير لا ويفي نظمات المحاسر، يعني المعايير التدقيق، نظمات معايير الاخلاقيه والضوابط الاخلاقيه، نظمات المعايير المحاسبيه، ولكن ما هضرش على المعايير الجبائيه او الضريبيه لانها كتبقى هي معايير خاصه بكل بلد. يعني هذه لا مجال لاقحامها. كتبقى المساله ديال انا ما تنتخلش، يعني انا عندي واحد الخطا. هنا تنعاود نرجعوا للفكر التقليدي. الا انا عندي واحد الخطا ما خصنيش ما يمكنليش انه في المحاسبه نقبض ونقول بانني درت واحد الربح كذا وانا مازال ما سميتو ما استوفيتش ذاك الثمن الى اخر المده ديال المرابحه. هذه هي الاشكاليه. من ناحيه المحاسبه ماذا يمنعني؟ انه انا هذه السنه سجلت واحد الربح لانني بعت واحد المنتوج في اطار واحد التمويل اللي هو تمويل المرابحه. اش كيمنعني بانه السنه الثانيه او الثالثه هذا السيد ما وفاش بالالتزام ديالو وما سددش الاقساط اللي كان خصو يسدها، انني ندير خساره؟ ما هو اش جاب؟ لا عندي لو ريسك خصني نبقى حاضر 15 عام عندك بالك. هذا هنا باش نقول راه صعيب، راه صراحه ملي كنمشيو للمحاسبه راه صعيب اننا نتخلصوا من الفكر التقليدي، صعيب. يعني هذه انا بالنسبه لي الحل المحاسبي يمكن ان يدخل في اطار منظومه شرعيه وهذا لا مجال له، والمنظومه الضريبيه ديك منظومه اخرى. جو ريسبكت. شكرا. واخا باجازه انا احيي الفقيه الجديده لكن ما قالته اعبر عنه بطريقه اخرى. يعني هي ما عبرت عنه فقهيا، لكن يعني اضيف امر بسيط. هو عندنا مصطلحات عندنا مصطلح اسمه التخليه، عندنا مصطلح اسمه القبض، عندنا مصطلح اسمه التسليم، عندنا مصطلح اسمه التمكين. هذا 4 مصطلحات، كل مصطلح له وظيفة وله قيمة. لا يشترط دائما القبض، قد يشترط التمكين في حالة الإجارة. أنا أعطيتك الدار أمكنك من السكنة فيها، ما يشترطش أنني نشد الدار نعطيها لك أو أنني أخليها، وإنما عندك فوقاش ما باغي تسكن. القبض صحيح ما قالته حقيقي وحكمي، ماشي دائما حكمي يكون بالأوراق، وإنما يكون حتى أمام انعدام السلعة كما في السلم. هو قبض حكمي، يجوز لي أن أبيع الشيء قبل أن أستلمه، هو ما زال يصنع، يجوز أن أبيعه لأنه بمثابة قبض حكمي. المسألة الأخرى التملك لا يكون بالوثائق، خلي بالكم هذا خطأ شائع. التملك يكون بالإيجاب والقبول وبالاتفاق وبالتراضي، حصول الإرادة الباطنة والإرادة الظاهرة بين متعاقدين. ما هو على الأوراق هذا من باب التوثيق، هذا من باب التوثيق الذي يلزمه القانون، يفرضه القانون فقط. أما الاتفاق قد حصل قبل حتى ولو لم يكن هناك وثائق رسمية بالمفهوم، لكن نحن نلجأ إلى الوثائق لأن لها حجية قانونية عند النزاع. المسألة الأخرى قضية الاجتهاد. خلي بالكم أغلب أحكام الفقه أكاد أزعم بأن أكثر من 95% من الأحكام في المعاملات المالية أحكام ظنية اجتهادية ليست قطعية، وهذا من رحمة الله علينا. علاش؟ إن أعطاك دائرة فيها قرارات واضحة صارمة قطعية، أعطاك واحد المساحة واسعة جدا للاجتهاد والابتكار والإبداع، لأن المعاملات المالية تحتاج إلى عقول مثل هذا العقل الذي جعلك تحكم هذا الحكم، وهذا العقل الذي جعلك تتشوف المستقبل وتتفاءل، وأنا أحييك على ذلك، وتأكد بأن بشراك ستحقق يقينا. لأنه قضية العلماء في اللجان الشرعية انتبهوا، سواء في أقل من دقيقة، أعضاء في المجامع الفقهية أو المعايير ليسوا مثل سيدنا أبي بكر الصديق أو سيدنا عمر. انتبهوا، الناس نتوسم فيهم الخير أخيار، الناس أهل العلم نعم، لكن أحيانا للكرشي البطن يعني له اعتبار، وللمرتب العالي له اعتبار أيضا، وللظروف السياسية ولفقه الواقع. كل عالم يفقه فقها واقعا على هواه له اعتبار.
فهذه كلها ما ينبغي أن تغيب عنا، لكن نحن نتوسم مبدئيا الخير للجميع، والاجتهاد نحن نضعه في ميزان الضوابط والقواعد ولو صدر من أي شخص كان. إذا انضبط نقول أهلا وسهلا، إذا انضبط نقول له أسلم. والاجتهاد لا يجوز أن ينقطع، هذا تعبير العلماء بالإجماع، الاجتهاد لا يجوز وقفه ولا ينبغي أن ينقطع إلى قيام الساعة، لأن من خصائص هذا الدين الحنيف أنه صالح من كل زمان ومكان، وهذه الخصيصة لا تتحقق إلا بتوفر الاجتهاد من أهله من المتخصصين وليس من أصحاب البطون. الجواب الشامل والصريح. ناخذ آخر سؤال ولا آخر سؤالين؟ L'aspect administratif est dicté par la loi et il n'est pas dicté par la religion, par Sharia. Est-ce que j'ai bien compris? Ça veut dire que, par exemple, aujourd'hui, au niveau des financements islamiques, au Maroc notamment, l'expérience d'Al-Safa ne marche pas parce que la plupart du marché, c'est très cher. Et Al-Safa argumente ou explique ces prix du fait qu'il y a des frais d'enregistrement doubles, parce qu'elle doit d'abord posséder le bien avant de le céder. Si j'ai bien compris, cette possession administrative n'est pas nécessaire pour que la transaction soit Sharia compliant. Et je pense que cet amalgame pose problème par rapport à tout le fonctionnement du Murabaha, ce qui en fait d'après le fonctionnement du Murabaha tel que je le vois et tel qu'il est perçu par beaucoup de gens, c'est un artifice qui dicte et impose un certain nombre de procédures qui sont là pour justifier un financement. Dans l'ensemble, la finalité, c'est le financement et non pas la transaction elle-même. Ce qui pose la problématique du contrat, est-ce qu'il est صحيح ولا باطل؟ لأن العقود بالمقاصد والمقاصد في المرابحة المصرفية في الغالب مقصود مالي والفينانسمون وليس شراء أو بيع السلع. شكرا، سؤال واضح. آخر سؤال. Omar, c'est très simple. Je rebondis sur la question des examines. Est-ce que le fait qu'il y ait un décalage entre ce qui est souhaité et ce qui est imposé de la réalité, c'est l'opportunité, je veux dire, d'autres projets. Par exemple, la possession peut être gérée par des sociétés de tierce détention. Pour la question des avions du monde, il existe des sociétés comme les GS, qui sont dans le monde entier, qui ont des contrats de tierce détention, qui peuvent être en contrat avec la banque et gérer, au petit quantité de prêt cette possession. Et sur d'autres chapitres, il peut y avoir, je ne connais pas la question, mais peut-être des contrats d'assurance islamique qui, quand certains risques sont avérés, par exemple de recouvrement, etc., le contrat peut prévoir le relais par un contrat d'assurance islamique qui, elle, est habilitée à assumer une perte sèche moyennant une prime qui a été constatée. شكرا. دونك السؤال الاول للسيده عائشه التديمي حول التملك وحول الصورة او صحه عقود المرابحه. أظن المداخلة كلها كانت تدور تقريبا على
الصورية أو المواطأة، يعني بتعبير الفقهاء المالكية سموها التهمة أو مظاهر التهمة. هذه مظاهر التهمة متعلقة بشيء اسمه الإرادة. الإرادة أي إرادة، يا إما أن تكون إرادة باطنة داخلية أو أن تكون إرادة ظاهرية هي التي أعبر عنها بالإيجاب والقبول. لكن هذا الإيجاب والقبول هو مبني على ما أريده داخليا في قلبي، وهو الذي نسميه الإرادة الباطنة. فإذا اتفقت الإرادة الباطنة مع الإرادة الظاهرة بين المتبايعين البائع والمشتري، هنا المعاملة تكون شرعية بإجماع العلماء. هذا رقم واحد. لكن المشكل عندما يكون البائع أو المشتري، خاصة المشتري، يعبر اللي هو القبول على غير ما يقصده داخليا. هنا كتكون الصورية. إن المالكية وبعض أهل العلم يقول إذا اختلف الباطن مع الظاهر دليل على أن المعاملة غير مقصودة وإنما هي ربوية فيها تحايل، بالتالي غير جائزة. بعض العلماء الآخرين قالوا لا، العبرة بالظاهر. هذه أخذ من القاعدة التي ذكرتها. هل العبرة في العقول بالمعاني أم بالألفاظ والمباني؟ هل العبرة بالمعنى الباطن القصد الحقيقي أم لا؟ ولهذا علماء المالكية قالوا في المرابحة إذا لم يكن يقصد بها الاستهلاك، إذا يقصد، بل قالوا حتى وإذا قصد بها الاستهلاك ما دام القصد مالي فهنا يكون الاتهام متعلق بالمشتري، فبالتالي ستكون المعاملة هذه من باب التحريم تحت واحد القاعدة أصولية معروفة اسمها سد الذرائع. سد الذرائع المالكية أخذوا بها في المعاملات المالية كثيرا، خاصة ما يتعلق بالمعاملات الربوية. لكن تقريبيا احنا قلنا إذا لقينا تحايل، إذا لقينا بأن الإنسان لا يقصد الاستهلاك ولا يقصد الاستثمار وما كاينش التملك الحقيقي للسلعة وليس فيها ضمان وأن التأمين على المشتري، هذه مظاهر نستشف منها كيبان لنا بأن هاد الناس هادو ما باغيينش يخدموا، ما باغيينش يعني يتبادلوا منافع حقيقية، وإنما يقصدان التحايل للوصول إلى غرض محرمين، فنقول هذه محرمة. Merci Mohamed. آخر سؤال. Donc la dernière question c'est on va dans la continuité de ce qu'il a expliqué. اسمح لي سألني، je veux juste rebondir بالنسبة للسؤال السيدة عائشة بالنسبة à la perception. Je vais parler là sur le volet financier, c'est-à-dire que je n'aborderai pas le volet shariatique qui a été largement détaillé par ces cas-là. Alors, là je reviens encore, quels sont les préalables? Quand on met en place une industrie de finance islamique, quels sont les préalables? Ce que vous avez abordé en termes de perception, le produit est cher par rapport au marché. C'est vrai, le produit est cher. Pourquoi? Parce que nous n'avons pas mis les préalables au départ. Les préalables aujourd'hui, c'est de comprendre que le processus de Murabaha, par exemple, est un processus spécifique qui nécessite un traitement fiscal spécifique. Et malheureusement, nous n'avons pas adapté notre fiscalité à ce produit-là. Et nous avons découvert, après, disons, les points noirs qui ont fait que ce produit a été multiplié. Le coût de ce produit a été multiplié pour la clientèle et ce n'était pas l'objectif. Ça, c'est un premier élément de surcoût du produit de Murabaha. Le deuxième élément de surcoût, c'est qu'aujourd'hui, cette fameuse institution qui est filiale d'un grand groupe, aujourd'hui, c'est qu'elle n'a pas accès aux dépôts d'une manière élargie. Elle se refinance à elle-même. Donc aujourd'hui, elle-même, ses capitaux, pour pouvoir accorder du crédit, elle se refinance très cher. Et comme elle se refinance forcément très cher auprès de sa maison mère ou auprès d'autres organismes de crédit, bah forcément, elle répercute le coût de son financement sur les financements qu'elle-même accorde à sa clientèle. Et c'est pour ça que le processus de mise en place de l'industrie de finance islamique doit être repensé dans un cadre global. Mais si je vais mettre les conditions de la charia, les conditions comptables, et je veux dire qu'aujourd'hui, je vais mettre en place un produit de finance islamique. Très souvent, ça ne réussit pas. Alors, pour répondre la question de dire aujourd'hui, est-ce qu'on ne pourrait pas imaginer? Moi, je pense que intuitivement, d'une manière implicite, vous êtes en train de rejoindre la question de monsieur qui disait on se dirige aujourd'hui vers des sociétés de retail, c'est-à-dire de négoce. Et de négoce en gros sur un ensemble, c'est-à-dire qu'on n'est pas spécialisé. Ça se connaît le carburant, vous avez pris l'exemple du carburant, on pourrait imaginer la création ou une société qui va être spécialisée dans l'approvisionnement en
C'est ça. C'est-à-dire qu'aujourd'hui, ce que vous êtes d'une autre manière, c'est exactement